غادي نخدمو اليوم على واحد التكست كاين في الصفحة 7 باج 7 مانيوال باركور 3 اني باركور ديال السنة الثالثة إعدادي. غنشرحو النص. إذن أول حاجة غادي نبداو بها هي أنني غادي نقرأ لكم النص، ونتمنى أنكم تتبعوا معايا بانتباه باش تعرفوا النطق تاع الكلمات وكيفاش كنقراو لي فراز الجمل. يلا نبداو. Le tailleur fou. Le tailleur fou. La pancarte tailleur est en face au public. Le tailleur fait les 100 pas sur la scène. Arrive le client. Le client. Bonjour monsieur, je voudrais une veste. Le tailleur. Bien sûr monsieur, je prends tout de suite vos mesures. Le tailleur prend la règle et mesure n'importe quoi, n'importe comment. Longueur des jambes, tour de taille, air étonné du client. Parfait, j'ai toutes les mesures. Je vais pouvoir vous faire une belle veste. Si tu veux, je peux te la faire en peau d'éléphant. Le client. Non merci. Les éléphants, je préfère les voir en liberté. Je préférerais une veste normale, en tissu. Une veste comme tout le monde, quoi. Le tailleur. Parfait. Alors ici, je vais mettre une manche verte. Il montre en même temps qu'il propose. Et là, une manche jaune. Au milieu, nous aurons quelques rayures mauves avec des pointes roses et blancs. Qu'en pensez-vous? Le client. Eh bien, c'est un peu trop coloré. Je n'ai pas envie d'avoir une veste de clown pour aller travailler. Je veux une veste grise, une veste normale, quoi. Le tailleur. Parfait. Elle sera donc grise. Grise ici, il montre. Grise là, grise ici. Il montre tous les endroits de la veste. Le client qui commence à s'énerver. Oui, bon, elle sera grise partout. Le tailleur. Parfait. Grise partout. Voulez-vous des poches? Le client. Bien sûr, une veste, ça a toujours des poches. Le tailleur. Parfait. Alors, je vais vous mettre une poche là, sur la poitrine, et une ici, sur une manche, et puis une dizaine de poches dans le dos. Le client à part. Oh, il commence à m'énerver ce tailleur. Il est fou. Ce tailleur est fou. Le tailleur. Je me mets aussitôt au travail. Il pousse le client hors de la scène. Revenez la semaine dernière. Elle sera prête et nous pourrons la manger ensemble. Au revoir madame. Bon voyage. Bon appétit et bonne nuit. إذن أول نصيحة غادي نقدمها لكم هي قبل ما نخدم أي نص كيف ما كان نوعه ضروري ما نقراه من 2 إلى 3 المرات. مرة واحدة غير كافية. نقراه وفي نفس الوقت نستكشفه بعينية، نشوف مزيان هذاك التكست في المكتوب، ندوز عليه عينية مزيان من البداية حتى الاخر، لأن هذيك الشوفة حتى هي من خلالها كنجبد معلومات مهمة على النص اللي قدامي. نشوفوا هذا النص اللي قدامنا في الصفحة 7 من لو مانيوال باركور ديال السنة الثالثة إعدادي. اش غادي نلاحظوا؟ غادي نلاحظوا أن كاين واحد العنوان مكتوب بأسود غامق وخط عريض. غادي نلاحظوا كلمات مكتوبين حتى هما بخط عريض وبلون أزرق، وكاين لون آخر موف. كنلاحظوا أن التكست على شكل ديالوج، وكاينين بادي بلي تيغي عوارض صغيرة، وفي الاخر كنشوفوا واحد الجملة مكتوبة بخط صغير. إذن نبداو بلو تيتر والأول. لو تيتر يعني العنوان. العنوان هنا عندنا هو بيس كوميك
لو تايور فو. اش كتعني بيس؟ بيس هي قطعة مسرحية، وكوميك كوميدية كتضحك. اذا بيس كوميك هي مسرحية كوميدية ولا نص مسرحي كوميدي. لو تايور فو هذا عنوان المسرحية. لو تايور فو، لو تايور هو الخياط، فو أحمق ما عندوش العقل. كما سبقت وقلت لكم في النص عندنا كلمات بالازرق وكلمات بالموف. هذوك الكلمات اش كيعنيو؟ هذيك هي الشخص اللي كيهدر كل مره. عندنا مره كيهدر لو تايور فو ومره كيهدر لو كليون. لو تايور فو هو الخياط الاحمق، والثاني هو لو كليون يعني الكليان الزبون. اش فهمنا دابا؟ مادام قلنا راه جوج الناس كيهضروا الخياط والزبون، هاني فهمت ان هنا عندنا حوار. اذا عندنا جوج الناس كيدويو، وراه في الاول قالوا لنا راه بيس كوميك، قالوا لنا مسرحيه. اذا هاد جوج الناس اللي كيهضروا راهم الممثلين اللي كيلعبوا الادوار في هاد المسرحيه. في هاد النص عندنا الشخص اللي كيهضر كل مره، وعندنا الهضره اللي كيقول هذاك الشخص الحديث ديالو، وعندنا واحد الكلمات ولا جمل، ماشي كلمات، عندنا واحد المجموعه تاع الجمل دايرينهم بين قوسين. هذوك الجمل اللي بين قوسين راه ماشي لو طايور اللي كيهضر وماشي لو كليون اللي كيهضر، هذاك راه المخرج ولا الكاتب تاع السيناريو. لاش كيليقوا هذوك اللي بين قوسين؟ كيما يبين لنا مثلا اش من حركه كيدير، اش كيقول في خاطرو مثلا. وهادو بالفرنسيه كيتسماو لي ديداسكالي، كيكونوا بين قوسين. قلت لكم راه في الاخر كاينين واحد الكلمات مكتوبين بخط صغير. شنو هما دوك الكلمات؟ كيكون فيهم اسم الكاتب واسم مصدر النص. الكاتب هو لوتور، والمصدر النص هي لا سورس. لا سورس هي المصدر تاع النص، ولوتور هي الكاتب. دابا ملي تكونت عندكم فكره على النص ونوعه والشخصيات ديالو، اجي دابا نشرح لكم جمله جمله اش كيقولوا الشخصيات باش في الاخر تفهم المسرحيه كلها علاش داويه. لو تايور فو، الخياط الاحمق. لا بونكارت تايور اي فاس او بوبليك. لا بونكارت هي هذيك اللي كنكتبوا فيها السميه ديالنا، مثلا كتكون في حانوت كيكون كاتب سميتو، ولا في الفارماسي، اي حاجه كتكون هذيك هي لا بونكارت، كتكون كتبوا فيها سميه لا فارماسي، سميه المدرسه، سميه هذيك لا بونكارت. اذا هنا حاطين واحد لا بونكارت تايور اون فاس او بوبليك، مقابله مع الجمهور. شكون الجمهور هنا؟ راه حنا في المسرح، اذا الجمهور ديال المسرحيه اللي كيتفرج. Le tailleur fait les 100 pas sur la scène. الخياط fait les 100 pas. faire les 100 pas هي كيمشي وكيجي، غادي جاي sur la scène. la scène هنا هي الخشبة ديال المسرح. arrive le client. شكون اللي كيجي؟ كيتم جاي الزبون عنده. le client الزبون غيهضر. bonjour monsieur, je voudrais une veste. صباح الخير سيدي. je voudrais une veste. بغيت une veste. veste سترة، فيستا كنقولوا حنايا. le tailleur bien sûr monsieur, je prends tout de suite vos mesures. donc le tailleur الخياط bien sûr monsieur بطبيعة الحال سيدي. je prends tout de suite vos mesures. ناخذ لك حالا العبار، يعني العبار ديال لا فيست. Le tailleur prend la règle et mesure n'importe quoi, n'importe comment. الخياط غادي ياخد مسطرة ويبدا يعبر اي بلاصه، عاكي خربق، يعبر من اليمين لليد. هذا longueur des jambes، longueur طول ديال الرجلين، tour de taille الخصر. air étonné du client. لو كليون ملي كنشوفوا ليه وجهه كيتعجب، ما فهم والو. parfait j'ai toutes les mesures. شكون كيهضر هنا؟ لو طايور
جكاع بارفي مزيان. J'ai toutes les mesures. عبرت كل شيء. Je vais pouvoir vous faire une belle veste. صافي غادي نصايب لك واحد لا فيست زوينة. Si tu veux, je peux te la faire en peau d'éléphant. إلا بغيتي نقدر نصايبها لك من الجلد ديال الفيل. Le client: Non, non merci. Les éléphants, je préfère les voir en liberté. لا شكرا. أنا الفيلة كيعجبني نشوفهم أحرار. Je préférerais une veste normale. أنا بغيت veste عادية بحال كاع الناس. En tissu من التوب. Une veste comme tout le monde quoi. فيستة بحال اللي كاع الناس كيلبسوا. Le tailleur: Parfait. Alors ici, je vais mettre une manche verte. واخا. هنا غندير لك كم خضر. Il montre en même temps ce qu'il propose. دابا لو تايور كيهضر ويوريه فين يحط ليه الكم. Et là, une manche jaune. وهنا ندير لك كم صفر. Au milieu, nous aurons quelques rayures mauves. الوسط غندير لك خطوطة بالموف. Avec des points roses et blancs. مع نقيطات في الغوز في الوردي وفي البيض. Qu'en pensez-vous? كي جاتك؟ شنو بان لك فهادشي اللي كنقول لك؟ Le client: الزبون: Eh bien, c'est un peu trop coloré. لا هادشي ملون عليا بزاف. Je n'ai pas envie d'avoir une veste de clown pour aller travailler. أنا ما بغيتش تكون عندي فيستة بحال ديال المهرج نمشي بها للخدمة. Je veux une veste grise, une veste normale quoi. بغيت فيستة رمادية عادية. Le tailleur: Parfait, elle sera donc grise. صافي واخا غادا تكون رمادية. Grise ici. رمادية هنا. Il montre وكيوريه. Grise là. رمادية لهيه. رمادية هنا. Grise ici. Il montre tous les endroits de la veste. كيوريه كاع النواحي كاع الأماكن اللي كاينة في الفيستة. Le client qui commence à s'énerver. الزبون بدا كيتعصب. Oui, bon, elle sera grise partout. صافي واخا غتكون رمادية كلها. Le tailleur. دابا الخياط. Parfait, grise partout. Voulez-vous des poches? واخا غتكون رمادية كلها. ندير لك فيها الجيوب؟ بغيتي لي بوش جيوب. Le client. الزبون. Bien sûr, une veste ça a toujours des poches. بطبيعة الحال أي فيستة راه ضروري يكون فيها الجيوب. Le tailleur. الخياط. Parfait. Alors je vais vous mettre une poche là. صافي مزيان. غندير لك واحد الجيب هنا. Sur la poitrine. بين ليه الجهة ديال الصدر. Et une ici. ووحدة هنا. Sur une manche. ونعت ليه جهة الكم. Et puis une dizaine de poches dans le dos. غندير لك شي 10 جيوبة في الظهر. Le client à part. Le client كيهضر مع راسو. Oh, il commence à m'énerver ce tailleur. Il est fou. Ce tailleur est fou. À part يعني راه مداويش معاه بحال كيدوي بوحدو. قال il commence à m'énerver. عصبني هاد الخياط. ولاني راه حمق. هاد الخياط حمق. Le tailleur. الخياط. Je me mets aussitôt au travail. أنا غنبدا الخدمة دابا. Il pousse le client hors de la scène. دفع الزبون خرجو من الخشبة. Revenez la semaine dernière. قال ليه رجع السيمانة الفايتة. Elle sera prête et nous pourrons la manger ensemble. غادية تكون واجدة ونقدر ناكلها أنا وياك. Au revoir madame. بسلامة لالا. Bon voyage. سفر سعيد. Bon appétit et bonne nuit. شهية طيبة وأمسية سعيدة ولا تصبحين على خير. إذن هذه هي المسرحية وهذا هو الحديث اللي داز بين الخياط الأحمق وبين الزبون ديالو حول لا فيست اللي باغي الزبون يخيطها.
عاودوا قراو دابا النص، انا متاكده راه غادي يكون لكم اوضح، ومن بعد ممكن ندوزو للاسئله. انا ما نوريكمش الاجوبه باش تعتمدوا على راسكم. المهم هو ان النص دابا ولا مفهوم.